ملک آصف موڈا صاحب نے ہاتھ کھڑا کیتی کھڑے اے علی پہلوان لار پیسر شاہ نواز لار دوجے ہاتھ کھڑا کرو صحیح اے نے اختر پہلوان خدارا چیمپئن سینا لیا پٹھا مہراج پہلوان دلو اے بندہ ہی نے جائیں تھئی پچھے میلے تے میں کرشد والے تے بوٹے والے میلے تے کھڑوالے حدود وڈھا دیتا ہے اوہ بندہ ہی نے شاباش شاباش گدارا شاباش لیلا شاباش لگتے بھی فتح اے لیلا کل نے پرسو کلو بانٹ بھی بھائے اے لیلا اللہ یادی رکھے سے بچے دی شاباش لگو لگتے بھی فتح ہاں سانے قابل عزت قابل اعتماد نئے کشف بھٹا حسنین خان بھٹا اصحاب اکرم بھی اور سارے یا ملا نیتا موڈا ملک شبیر موڈا ملک نظیر سنانا اصحابوں نے کوئی ویلکم آدھے شاباش شیر سارے نیو اومی فرمائشی گروپ سے شہزادے نمان گرمانی آمیر سرکانی جوید ملتانی سات کالا بانی اللہ اور سادے ریاض گرما استاد مختیار گرما یار یارانی شاہ ملک افضل بھپلائی ملک جوید بھپلائی شاہ باز قدر آیا امان امان علی اور تو لگ تو میرے بچے تھے کو دو دفعہ گدارا لگی اور تو لگ تو مکو مکو میرے شیر شاباش شاباش